أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر إن شانئك هو الأبتر ان بلا شبہ شانئک ہوا آپ کا دشمن ہی الابتر بنام و نشان رہے گا۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا حسد الا في اثنتين رجل آتاه الله مالا فسلط على هلكته في الحق ورجل آتاه الله الحكمة فهو يقضي بها ويعلمها۔ قال رسول الله صلى الله عليه وسلم لا حسد إلا في اثنتين رجل آتاه الله مالا فسلط على هلكته في الحق ورجل آتاه الله الحكمة فهو يقضي بها ويعلمها۔ قال رسول الله صلى الله عليه وسلم لا حسد إلا في اثنتين رجل آتاه الله مالا فسلط على هلكته في الحق ورجل آتاه الله الحكمة فهو يقضي بها ويعلمها۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رشک جائز نہیں سوائے دو خصلتوں پر، ایک اس شخص پر جس کو اللہ تعالی نے مال دیا اور وہ اسے حق کے راستے میں خرچ کرتا ہے، اور دوسرا وہ شخص جس کو اللہ نے قرآن اور حدیث کا علم دیا اور وہ اس کے مطابق فیصلے کرتا ہے اور لوگوں کو اس کی تعلیم دیتا ہے۔ صحیح البخاری حدیث نمبر 73۔